سلام. سلام، ممنون شدی. خوبی آتر عبدالله یاو؟ جور بخیری. شروک دید؟ نه، امو تو خراب باغ نه. او، ایلا اینی چل نو خوب سوترا میا نه؟ خدای خیلی یاش که خشک کده دین، یکتا خشک شده. دیروز قلیب کده. خب. اینه خدا اینجا خوب مانه از دید که دیگه سایه‌اش نه. این خیلی تمیز مایه. خب دوستا، بینندای عزیز، دیگه تازه اصل نفر را گیر کدم. نیوشت که چیز کار نه اینجی. سلام. سلام، خوبی؟ مانده نشین والله، خوبی؟ زنده باشی. جوان خوبه؟ شکر. این مود نوه بخی. چیز کاران این چیز گبه چیز. مو تو خراب باغ جنگلی رو گیرم ده نه. قصه را شروع کو دیگه این میالی. برادر خلی پر خلی و که با قرآن یک دمالت باید. این فامی سال‌هایی که مو بود، ایری جمع دیدم که کس نه؟ آره. نه خونده شی لیش برون شد نه مو. آره. اینا لاته نبی باجه انشالله را کنه دیگه، هی رقمی. این هم یک چل خوبه دیگه. خوب چل خوب، از حد تیر شده، از حد تیر شده. یعنی چی خوب مانه هم زده دینی نه. دیگه د سایه گاه که بود از این چی خیسه کو گاه چی رقم جمع می‌کرد، یال چی رقم. فقط ما دیگه تورا نمیم، تو فقط همز اول شروع کن دیگه. گاه گرو بود، گاه کس یاد نداشت، مردم پیش رفته برادر. گاه که بود برادر چک می‌داد سبد، در تلی پشت چوبلجیک دو بردن بله دیولا نه؟ او شیماش مرا تا کار بر شد. اینا برادر جان جان مانه زده، اینجی غلبیلک جور کده. همی د سایه قلیب نی قرار موریده بله مانه د آفتاب میلی. نه شغال مردار نه، نه سگ مردار نه، نه دوسو مردار نه، پریک میشه نه خرچنگ میشه. سترا صفا مایه. ولی امی قصه است که اینی باغ جنگلی یه حد تیر شده. کم از وقت تیر شده رسیده قدر. اون که کم گاتر تک ده خیلی خوب شده. یعنی این بیخی از حد تیر شده خیلی اوشته. منطقه سرتو، تو همینجی کلان شده، همینجی بوده، دمی زردالو و چیزا چی تغییرات آمده؟ زیاد شده، کم شده؟ زردالو زیاد شده. اینی هر کم قلیب نه کلگی خدایی بوشده، کس نشنده یاره. این جوی که بغل کور رفته، این باغات های جوی خود را بوشده خدایی. امزو خرابی بزاد بزاد. نه کس پینک ده، نه کس اول شی گرفته. این رقمیت. اگه نه وایش که آدم شنده پینک ده، وایش خیلی خوب شه، هم غدر شده، هم خوب شسته. وایش رقم نمشه. یعنی خود را بوشده این رقم شده. این زحمت هم کشیده دیگه، یعنی یک چیز جور کده، سابق زحمت نمی‌کشید نه؟ چیغ میورد. کس بلد نبود. دیگه نی میورد، ایترا بود نه؟ نی میورد، گالوخ میورد. لیش قلیب می‌کنی. منطقه چی رقم نظر ده سابق نفر منده یا نه؟ نفر سابق نمنده دیگه، خیلی کم کم منده. ده خانه یک نفر، باز خانه دیگه قلف است، کلگی نوکیه. شیرداغ هم ده برادر، سیرو هم ده، کلگی بیگانه. هیچ بلد نیه که باغ چی رقم قلیب مشه، علف چی رقم درا مشه. راست هم میگی. کچالو چی رقم شنده مشه، لوبیا نال کشت نه چیله تایسو. مردمای نابلد هم ده اینجا. فقط فعلا ده سرتو باغ جنگلی رسیده دیگه. آره دیگه، قیسی تا بال خوب نرسته، جنگلی دیگه غوټگی شه دیگه. سیر چند شده خدا خبر کشته ازی؟ والله نرخش معلوم نیست، ولی خدا خبره. یک همی سوتره جمع شنه چقدر قیمت بال بوره، ها؟ ره، پیسه خو جور میشه دیگه خامخا. روزانه کار نی قدر یا یک آشار امروز؟ انا این باجه مشم، باجه مشم، خسربره مشم، خیشای ما مشه. به نظرم که گپ نگفتیم، به نظرم ده آشاریه دیگه. خب، بسیار خوب. بسیار عالی. دیگه پاکستان ده خسته شدی دیگه، به خیالم بگو یالا برم یک دفعه از وطنم یک پاکستان اله سال یک دفعه ما ایم دیگه، یک سال پاس، هر ساله که فرصت گیر مامد ما ایم. زیاد نمره دیگه، سرخ بیزک جان. آره، این زادگاه دیگه. این که شد و پیدا شد، من شده دوست دارم، برادر جان خوش میه. ده سرخ بیدک تو پیدا شده، نه بلو مینجی؟ رند می آقای قلای کنن مینج پیدا شد. ها، امزو خاطر سرخ بیدک را قدر. بیدک را قدر دوست دارم. قصه یک سال کوچ رفتن خو ده خرکوش رفته دی، امو را خیلی خوب قصه نه. از اول چی قصه کو دیگه. مردم کنیقه شبیر بختیاری کم ناراض شدی. آره، شریکدار ازو بودی. شریکدار شبیر بختیاری بودم برادر جان، کم ناراض شدی. برو بگذار دور که موری برو. او بچه نکو، ما اینجی خوب هستم، نه برو. رات می یک سال برادر جان عزیز در خرکوش دیغنی عباسی گرفتم، خو؟ آره. اتی جاوید خدا رحمت کنه، ویرخوانده رفیقم بود. تکیه نمی‌کرد دیگه. 2 روز پاس، 3 روز پاس، اول میرید که اتی رمضان گذاشتی تو. او برادر ما اینجا خرکوش هستم، گم نموشم خیره. همین تابستون بیل تیر شده. انشالله که ببری. آره. همون تابستون موگه ببر. ما کشت میشت کدوم زحمت دادم تیر ماه اونجا برادر جان عزیز. موگه ببر. ما نه، همون تابستون تیر شده، تیر ماه بس بخیر موری. آره. تیر ماه خرمو ره گرفتم، گندما بله پخال، نرما کل لب جلگه، اتی جاوید هم موگه ببری. ببری چی که موتر آورده، موتر خلف احمد نه؟ آره. حالا موگه بار کو. امدون فوری بار کد بیچاره، خدا رحمت کنه. پس آورد مارا. پس آورد دیگه همینجی ماند تا آخر تلر تا تون پاکستان رفت. تی جاوید خدا رحمت کنه رفت بیچاره از پیش. گم شد. همی چرا قصه ازیش را موکد، موگفت که آتی رمضان موگه خرکوش رفتد، بیگاه بیگاه روز میمد سرخ پیدک تو موکد. شبیر اور بیگاه که از بازار میمد، موگفت آتی رمضان بیگ سرخ پیدک. او بچه تمام دونده بر که دل سم گیره بر سرخ پیدک در نیم سال. پس موتور مر میشن میورد پیچابا، موگفت بر بلدیخ باغ بایر، توت بایر، خرکوش خیلم نبود نه؟ آره. نه توت خورده بود، نه باغ بود. همی مامد پیچابان باغ مو بردم، بلده توت موت مو بردم. همون تابستون هم تیر، بس تیر ماه کتا کوچ مو آورد، دو قشه تی جاوید کن دیگه شبیر پس آورد. همی دا کوټه که دمی چند سال بوده، یگو دفعه قصه‌ش کن، روزای بوده شد که سرخ پیدک داد تم شد که خوب دیخش داشت بلدیش. نه، بلده سرخ پیدک جان خور. یه دیات منده او روزا؟ تمام روز دیلم و تمام روز. د کار که بودم د کار، اگه بیکار بودم سنگرک منگرک که مراد مراد جان شناخته نبود. که مراد کل دیگه بیگانه، همی سرخ پیدک و سنگرک سر پل دانی قل یاد میمد. همی هر بیگاه هر روزه. من د سر هم تکیه نمی‌تونم دیگه. فرصت چی نمی‌کنم اینجا افغانستان. امسال چطور بود کارا؟ کمده در خوال اونجا رفته کار کردی، اینجا در جاغوری چیز کار زیاده فعلا؟ نه، فعلا دیگه به حساب کارگری کار زیاده. کس که کار کنه جاغوری خیلی خوب کاره. روز 400 افغانی روزانه میده، نان خوب پولکی میده، برادر جان عزیز، جای میده، جگه میده، خوب قدر و عزت میده. اون طرف که بچه ها اینجا کار ننه. ما این مال ده کس لاگه بیرسم، خوال والا کل از پیشم دیقه. تو رفته دراوم که ده چپچرکوی منده، پشتری منده، فلانیش منده. اینجا هم دو دگیر باجه خوب دو میال ای نمیده. قنیقه باجه کار. خو شکر که یک مصروفیت آدم در جای باشد کار کنه. کار خود یک سرگرمیه. امی بیکاری که بود دیگه آدم بیخی ما خو سیل مانگم به امی کار قدر خوب چیزه نه؟ آها، کار خوب. مصروفیت خوبه نه؟ مرد خدا پیدا کرده، بلده کار بیکار خوب نیه. کار خیلی خوب نعمت خدایه برادر. ای کشتر امی بلو امیار که مینگردم یا ده چند روز یار قلیب کدید؟ یعنی میرا این دو قلبیلک میشه، دو قلبیلک را دیروز سوال متانه قلیب کدوم. دیگه اون سر سنگا اونجا قلیب نو تانه، می سایه شتون قلیب. خوب جایم گیر کده. بلدت میرا مرسنه؟ اونو تک دیده میرا اینجا سایه مرسنه ما قلیب. مقصد کشتش تمیز نه. کشتش خیلی خوب. ایرا پرسان نکده دانه چندی جور ده قلبیلک را؟ قلبیلک خیش جور ده، خیش جور ده مفت. مفت؟ خیش نجاره نه؟ خب. یک چونه هم رشته، یعنی چوای پالتو کچراش نه جور ده. ایر ده بازار سنگ ماشه جور ده؟ نه، سنگ شنده. خو، او ده اون نجاری دره. ده خانه خریده. همین چیزش جالیش خریده. خب. یعنی مفت چوش. این سی چو مبریده. آره، آره. والا خوب چاله اینه. خیلی خوب چاله، خیلی سبوک. قایتایی که خشک شد فقط بایر یک تک بیدی دیگه. دیگه خلاص دیگه. خود چی رفته مر. 15 نرمال قلیب تو. 15 دانه. 3 روز مشه که منده و نیف چیده. آره. جنگ بلک تیکا، قلبیلگاش پس دیگه قلیب. خوب از زیرش هم هوا میده. از بالام گرمی خوب زود خشک هم میشه، نه؟ 3 روز، 4 روز خشک میشه، 4 روز. خیلی خوب شد. خو، آتی رمضان لالای جان، دیگه بینندای توغ میدیا تورا اینمیال سیل نه، مینگرنه، توغ نه. دیگه اگه کدام صحبت و کدام پیغام و سلام و کلام بلده رفیقای که ده خارج داشته شی. رفیقایی که در خارج است، رفیقایی که برادر جان آواز مر میشنود، سلام بخشش زیاد مگیم. مخصوصا کی کی را؟ مخصوصا شبیر بختیاری، بر خانده مه که درکش معلوم نیست، نه شماره شی درم، نه تلفن شی درم، نه احوال شی درم. امو که صدای از مر بشنوه، سلام از ما بخشش، بسیار زیاد سلام از ما بخشش برسه. دیگه که عبدالواحید جان است، محمد بختیاری، بشیر بختیاری، بخشین جان، اندوالای کانای، عقلای کانای، سلام از ما خیلی قدر بلدش برسه. دو دانه لاله مه، ذاکر حسینی لاله مه، طالب حسینی لاله مه. دستیارای اچ بخیر دیگه، ما صدای از ما را که بشنوه، سلام از ما خیلی زیاد بلدش سلام میگیم دیگه. زنده باشه. دیگه کدام گفتنی داشته شی؟ دیگه گفتنی دیگه نی دیگه. انشالله دیگه تو را توغ مونه، سیل مونه، سلام ترا مونه، علیک مونه دیگه. آره، انشالله. دیگه دوستا، برادرا دیگه، مو موتو بور نوشو که با ما ټک زده شد، نشد. آره، نفرا اونده سرشی و قدر تنو دیگه. آره. پنج شش نفر طرف است باغ ټک میده. خو دیگه لاله جان، خداحافظ دیگه. خداحافظ، بسیار خوش آمدید.